وڑا جو مئے فلڈ افیکٹیز آں، ہما کہ سیلاب چہ اثر انداز بوتگاں، آنی واسطہ ریلیف ءِ کار بوہگا ایں۔ ہمے نیمگا ما گندگا ایں کہ استیں یک بلائیں ایشو اے جو جنی آدمی، چیا کہ وہدے کہ تو افیکٹیز آنی ہبر کنے تو آئی تو یک بلائیں تعداد جنینانی و جنکانی ہم ہستیں۔ آئینی اصطلاحاتی جنی آدمی مسئلہ، چیا کہ آ استیں مئے کرا نیگلیکٹ بوہگا کہ استیں، فار ایگزامپل، سینیٹری پیڈز انت، آئینی ضرورت ایں، یا ہما کہ ما گوشیں کہ واشیبل پیڈز انت، آئینی ضرورت ایں، آ استیں دیگ نہ بوگا۔ من دو سے مردماں گوں ہبر کنگا تو، تو منا گوشگا اتاں کہ استیں انو ورگ ضرورت ایں، ورگ، فوڈ استیں بہ بی، راشنی بہ بی، آ استیں سک ضروری ایں، اے و رندگی چیزے۔ تو اودا منا اے چیز سمجھات کہ وہدے کہ یک جنی آدمے، آئی ءَ نہ چتے، آئی ءَ لوگے، آ نہ واش رومے استے، وہدے کہ آئی ءَ اے ماہواری ما گوشنے، پیریڈز گوشنے، آ کہ کایاں ماہ ءِ سرا، تو آ چون کاں، آ یکے جاگہ نندی چاری کہ آئی واسطہ کلی ورگے بے، آ وتی سہی ٹیم ءَ ورگا باو، یکے جاگہ ءَ ہمودا، مطلب، نشتا، ہچ سہولتے نیستے، واش رومے نیستے، مطلب، اے سچویشن ءَ تو امیجن کت کنے ترا انچو ٹراما کیتی، چیا کہ اے پیریڈز پاکستان ءِ تہا ہر جنینے، من نزاناں دنیا ءِ چیا، ما وتی استیں چیا ہبرا کنی کہ ہر جنک ءِ واسطہ یک ٹراما اے، آ فرسٹ ٹائم بہ بی یا ہر ماہ ءِ حوالہ چی بہ بی، اور اسپیشلی ہما کہ غریب طبقہ اے، ہما کہ استیں سک باز مشکل ءِ تہا ایں، آئی ءِ واسطہ گنتر یک بلائیں ٹراما اے، سینیٹری پیڈ افورڈ کنگ، استعمال کنگ اور ماہ ءِ سرا استی وتی خیال کنگ۔ تو یک بلائیں جہدے پہ جنک ءَ، پہ جنی آدم ءَ۔ موسٹلی مئے کرا جو بلوچ جنی آدم ءَ، آ بچا اے بھی مئے ذہن ءَ بہ بی کہ فلڈ افیکٹیز استی سجی غریب آں۔ تو امیر استیں افیکٹیز اشانی توکا نہ ایں کہ ہما بلائیں طبقہ یا یہ کرا استیں بلائیں چیز است و فیسلٹیز است، آ استیں افیکٹیز نہ ایں۔ موسٹلی مئے کرا استیں جو نچلا طبقہ، غریب طبقہ، مزدور، کسان، آ استیں افیکٹیز آں و آ استیں اثر انداز بوتگاں۔ تو آ چونا استیں آیاں ایک چیز افورڈ کت نہ کتا، نہ ورگ بہ بی، نہ باقی جو فیسلٹیز بہ با، سینیٹری پیڈ بہ با، تو اے یک بلائیں چیلنج کہ استیں مارا چارگ لوٹی۔ تو ہمے واسطہ منی ہیالا کہ اے جنی آدمانی واسطہ مارا واشیبل کلوتھس استیں دوچگ کپی، آ دئیگ کپا، چیا کہ آیانی واسطہ کمفرٹیبل آ، آیاں یوز کتا، آیانی استعمال ءَ زاناں، آیانی چیا زاناں، جبکہ من زاناں کہ گدے استعمال صحت ءِ واسطہ شر نے، بازیں ریپروڈکٹیو مسئلہ کایاں۔ بلے انو اے کرائسس ءَ اے وڑیں سچویشن نہ کہ تو روے ساری ءَ مردمانا اویئرنس دئے کہ سینیٹری پیڈز چوں استعمال بی اور تو چوں استعمال بکنے، تو اے یک بلائیں چیلنج ہے۔ تو اے چیلنج ءَ ما ایر بکنی یک فری استیں، تو گوشے اسسمنٹ یا فری استیں انیشیٹو ءِ حوالہ چہ کہ وہدے کہ سیلاب ءِ کم صورتحال بہتر بی، تو برو پدا اے حوالہ چہ استیں اویئرنس بدے، و اسپیشلی اے وڑیں علاقہ کہ اودا کدی بھی سینیٹری پیڈز یوز نہ بوتا۔ ما وتی ارد گرد ہم دیستا کہ ایجوکیٹڈ مردم بوتگاں، مطلب ایجوکیٹڈ ان سینس کہ آیانا زانگ بوتا کہ اے وڑی چیزے استعمال بی، آیان بھی تو جنی آدمان روے دئے، ما دیستگا کہ آ رواں دکانا اشاں با کنا، اشی بدلا دگہ چیزے زورنت۔ تو مارا اے سجی صورتحال چارگ کپی اور